حضرت صدیق اکبر دا دا رسول اللہ مبارک پا صحابہ کے اول نمبر صحابی دی، اول نمبر صحابی دا اغا صحابی دی حضرت صدیق رضی اللہ تعالی عنہ کہ ٹولو نمخ کے پر رسول اللہ مبارک ایمان دے سڑی روڑے دے او سنگ ایمان روڑے دے بے دلیل ایمان ابو بکر مالا اللہ نبوت راکا زه خدای پیغمبر کړم وای ما در باندې ایمان د خیر او خلاص اس دلیل نه غواړم ما ته د مخکې نه معلومه چې ته رښتونی یې صادق دی کې دویمه خبره نشته بالغانو سړو کې لومبي ایمان احرارو کې حضرت ابو بکر صدیق دی او قسم دی رسول الله مبارک فرمائے مرض وفات کے تقریر کو پاگے کے او فرمائے ان من امن الناس علی فی ماله و صحبته پما چه پمال او مرگرتیا کے دا چا دیر لوی احسان دے نو اغا ابو بکر صدیق دے گوارے مالی فیدہ مالا دیر را کرنے دا بدنی فیدہ مرا کرنے دا دا ہجرت صحبت مرا سر کرنے دے او بے او فرمائل پما دا چا بدل احسان نشتا کما سر چا خیگڑا کرنے دا بدل میں اور تخلاص کرنے عام اعلان کے پما دا چا بدل احسان نشتا کہ وہ ما ور تخلاص کرنے دے یو کس پاتے دے کہ دا آغا احسان او خیگڑے زما دے سٹ باندے پرتی دی اغلب اللہ دا آغا دا خیگڑو بدل دا قیامت پرد ورکیا سوکتے حضرت ابو بکر صدیق سوک شوق سروا ہے لگ شوق سروا ہے رضی اللہ تعالیٰ داغا صحابی رضی حضور پانا او حضرت ابو بکر سوئی اللہ رسول اللہ یو ارمان بقبر لوڑم یو ارمان اب اسی ادا دے چیتا دا ما دا جیب خپل جیب ہوگانے لکه خپل جیب تک ساڑی ارواح گوتے ورمانڈی نا خزی سلا کئی نا بچو سلا کئی نا دوست سلا جیب تک گوتے ورمانڈی مسکین فقیر لور کی جیب تک گوتے ورمانڈی ٹماٹر والی جیب تک گوتے ورمانڈی کرایہ ورکی جیب تک گوتے ورمانڈی چالا خیراتی ورکی بچو لجامے کیڑے چا سلا نکے دا میں پاڑار مان دے چیتا دا ما جیب کی گوتے مانڈے ہو ما سرم سلا نکے شیط رو باز دا مان دے جو سلے دے سے رسول اللہ مبارک فرمائی مالچ اللہ سرا کری دی ما القا الی ربی اللہ چے ما تسرا غرزولی دی القیتہو الى ابی بکر ما طول ابو بکر تور غرزولی دی ما غلور کری لوے سڑے لوے شخصیت